السلام علیکم فیملی، امید ہے ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ اڄ سوچے سے آپ تاں دھندے تے، موٹر سائیکل کوں وی دھو گھنوں، سروس مشین اے پی ایس، اے سروس مشین زیادہ تر اے سی تے استعمال تھیندی ہے، یعنی کہ اے سی سروس اتے استعمال تھیندی ہے۔ تے اساں ایکوں اڄ موٹر سائیکل سروس واسطے چاتی ودے تے سروس موٹر سائیکل کریسوں۔ تے تساں ݙیکھسو جیں حساب نال اساں سروس کریسوں۔ تے نیکسٹ ٹائم تہاکوں اے سی سروس وی ݙکھیسوں انشاءاللہ۔ اے سروس گن ہے، ایویں پریشان نہیں۔ اے سروس مشین ہے، سروس گن ہے، سروس مشین ہے۔ اے ہݨ چا تے سروس کریندے پئے سے، ݙیکھو گودا۔ اے پہلے پاݨی سٹݨا پوسی ایندے وچ۔ سوئچ پوا گھنوں۔ اے پائپ ٹب اچ سٹیندا پیاں، یعنی کہ مشین جیڑھے پاݨی چکیسی، ایں گن جو پریشر بھر تے نکلسی، جیں پریشر نکلدی ول جیں سروس تھیسی تہاکوں ݙکھیسوں۔ اے سوئچ ایندا، اے لیندے پئے سے۔ اے گݙی دا حال ݙیکھو، یکی میل ہے۔ تے میں آکھیا اساں دا دھندے ہے، میری گݙی شودی کھڑی ہے تئی بارش ہے۔ میں آکھیا دھو تے ݙیکھو ایکوں چمکاؤں۔ اے مشین فل سپیڈ نال چلدی ہے تے تیز وی تھیندی ہے، مطلب۔ اے صابݨ بھریا پئے جھڳ، تے ایں حساب نال ایندے نال صاف کریسوں تے جھڳ مریسوں، جھڳ نال ایکوں اے ولا مریسوں، ول چمکا ݙیوݨی ہے۔ سرف شرف سارا لڳ ڳئے تے سروس ہݨ ایندے کرینے ہیں، بالکل چمکسے کھڑی۔ گودا ݙاڈھی محنت لڳی ہے، ݙاڈھی، یقین من ݙاڈھی محنت لڳی ہے۔ دھاڑ کڈھوالے سنج ݙیکھو، اتے تلے کھڑے ہیں۔ اے یکی میل نکلدی پئی ہے، ایویں چمکدا پئے، چمکدا۔ اچھا تاں سر میکوں اجازت ݙیو، میں ویندا، گݙی چمک ڳئی ہے، بس سارا کم پورا تھی ڳئے۔ ہݨ گݙی دی سکݨ دی دیر ہے تے اساں ول کمپلینے تے ویسوں۔ کمپلینے تے انشاءاللہ تہاکوں فریج چیک کرݨا ہوسی یا اے سی چیک کرݨا ہوسی، اوندی ویڈیو بݨا تے تہاکوں انشاءاللہ ݙکھیسوں۔ مزید ساکوں لائک اینڈ کمنٹ تساں ݙیو۔ مہربانی، جزاک اللہ۔